وري گڏائي لاڙڪاڻي ۾ رهسس گڏجي جڌو. چيائين لنڊ خراب آ يار هي ڇا آهي. هوڏانهن ڌرڻا هڻو ته عمران ههڙو اهڙو. وري جي ايف سنڌ وارا به ڊاڪٽر راشد صاحب جي جلسي ۾ تقريرون ٿا ڪن. وري ڇا ٿو چئي؟ منهنجي دل. رياض چانڊو، حسين جي ايف سنڌ، صنعان قريشي، منهنجي ۽ هن ٻنهي جي دل هڪ آ. تنهنجي هڪ آ ته وڃي انهن سان رهه، اسان جي هڪ آ دل بزرگن سان. چئو، اسان جو جماعت جا وڏا ٻير وارو، امروٽي، هاليدي وارا. کولي تواس راشد کي نه مڃيو آ معنيٰ مڃيندس جعلي آ جعلي آ جعلي آ جي عمران آيو آ هي به چاچڙي ڪري آيو آ توکي موڪل آ جيڪو وڻئي ڪر قرآن هٿ ۾ آ دانڌلي ڪري پوء آيو آ. راشد صاحب وارن کي هالي جي شريف وارن ڪڍي ڇڏيو آ. مونکي ڪڍيو سائين. نه ٻڌ ٻڌو سائين ٻڌو. امروٽي وارن ڪڍي ڇڏيو آ. ناراض نه ٿيو ٻڌ. مولانا فضل الرحمان ڪڍي ڇڏيو آ. جماعت کي نه ڳالهايو. توحيدي تقرير ڪيو. چپ ڪر ويهه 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 چپ ڪر ويهه مان چوان ٿو قرآن مٿي تي آ راشد دانڌلي ڪري پوء آيو آ قرآن مٿي تي آ جي مان ڪوڙ ڳالهايان ته منهنجي زال کي طلاق آ. راشد نه مان 12 نه اڳتي آ راشد اڳتي آ ڇو سرڪولر ڪڏهن منهنجو خلاف. نه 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 نه. صبر ڪر ويهه تون هيڏي ٻڌ مان سان ڳالهاء هيڏي مان سان راشد منهنجي خلاف سرڪولر ڇو ڪيو آ ته نرم گهرايو ان کي. ڇو ٿو سائين راشد کي گهٽيو ٿ ڳالهائين. ڇو نه ڳالهايان. تون ڊاڪٽر صاحب رحمت الله عليه کي ڇو گهٽيو ٿ ڳالهايو. ڪاٿي ڳالهايو. تون ڊاڪٽر صاحب کي ڳالهايو آ. ثبوت ڏي ثبوت ڏي. ڊاڪٽر صاحب کي مدرسي ۾ ويندو ئي نه. محمود محمود کم سائيڊ. ڪوڙ نه ڳالهاء ڪوڙ نه ڳالهاء ڪوڙ بيٺو آ منهنجي اڳيان ڳالهائين ٿو بيٺو مان غلط آ راشد ٽيلهه پيدا ٿيو آ هي مان قرآن کڻي چيو آ ته راشد دادلي ڪري پوء آ جي ناهي نه مڃي مان ڪوڙو هان ته منهنجي زال کي طلاق ڏي نٿو مڃي انهي زال کي طلاق ڏي. نه ڳالهاء مان سان تون مان مان ناهيان راشد هلي پر وڃ ته هڻائي نه پد ڪهڙو تو معتبر ٿي آيو آهين مان سان ڳالهائين وٺي اڄ وٺ منهنجي اچ جو تنهنجو پر رڳ بچي ڪپڙو ته مان لوڙ وڃ گهر نه مڃي ته وڃ نه ته پڇ ڏيندو مان جواب کي ائين دفعي بجل ڇڏي لنڊ ٻاهر هل ويو بابا ويو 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 سڀ ويو سڀ ويهي رهو ابا ويهو تان ويهو سڀ ويهو رهو ويهو ابا ويهو هي معتبر لهي آيو آ مٿان مان قرآن پڙهان ٿو ته مان غلط راشد صحيح آ ڇو چيو اٿئي يارهين ٻارهين ٽيهو چاليهو جائز آ ڪاٿي آ اها ڳالهه شريعت ۾ ڪوڙا ڪوڙ جا پٽ تون نه ڳالهاء مان سان تون اچي اڄ وٺ وڃو مان ته غلط تو لتو تنهنجو بچيس پو ڪنا ڪر جائز آ ڳالهائين ٿو مان سان هل وڃ ڀلي نه وڃي. ڳالهائين ٿو مان سان. مان قرآن کڻي چيو آ ته مان راشد جو دشمن به ناهيان. غلط ڪم راشد ڪري ٿو. چوندومانس يارهين ٻارهين ڪٿي آهيان. نه يارهين آ، نه اسلام ۾ ٻارهون آ، نه ٽيجهو آ. ويهو ابا ويهو ويهو ابا ويهو ويهو. جماعت کي ٿو ڳالهائين. تون جماعت جو آن لوسي ٻانڌو ويندو نه. جماعت مان ٺاهي آ ري توکي الحمد منهنجي اڳيان نه پڙهڻ ايندي. ابا ويهي رهو سڀئي سڀ ويهي رهو ويهي رهو سڀئي ويهو ويهو ويهو. تون راشد راشد نبي آ ڇا؟ مان جهڙو ماڻهو آ مان سان هي ڳالهائي راشد نبي آ تون نبي مڃيس ڪلمو پڙهيس مان نه مڃي سائين ويهو ويهو. ابا ويهو تان ويهو ويهو سڀ. ويهو با. ويهه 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 ويهه. مان هيري هيري هي مان مسلمان نه آهيان. پئسا کاڌائين نه ان ان پاڻ پئسا کاڌائين ووٽن ۾ ووٽن ۾ پئسا کاڌائين. ماما لند کمي. ها. ادا چپ ڪيو ٿا يار. ويو ابا ويو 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 ويو. اهڙا چمچا ڪئي اسان جي فقيرن جي پويان ڪئي ڪتا ڀونڪندا آهن. اي چمچو ڪتو ڇا ڪندو مان کي؟ مان هي قرآن کڻي ٿو چوان، غلط ڳالهايو آ راشد چئي ٿو يارهين به جائز، ٻارهون جائز، ٽيجهو چاليهو نياز به جائز آ، ڪنهن نه ڪيو آ، اسان جي علماء ديوبند منڍ کان وٺي چيو آ بدعت آ، سڀني جي محنت تي هن پاڻي ڦيري ڇڏيو آ. ها بس ويهه. منهنجا تا ار ڇا پيا ڪيم؟ هن کي خبر ڪهڙي توحيد ڀائي تون توحيد جو بيان تنهنجو ڇا توکي توحيد جي خبر آ ته ڳالهاء منهنجي اڳيان مر سائين تو ڪهڙي توحيد ٻڌو.